السلام عليكم مازول، بونسوار، اهلا بكم. هذه الجمعه 22 الشعب الجزائري مره اخرى كان في الموعد التاريخي نتاعو مره اخرى، وهذا الخطر لربما اكثر من المرات اللي فاتت. الناس تعجبوا اليوم في كل البلاد وبالاخص في الجزائر العاصمه وبعض المدن واحد اخرين، يعني رغم السخانه اللي كاينه الحضور تاع الشعب يعني شيء عظيم، والشعارات المرفوعه واللي يناديو بها كانت يعني خلاتنا بلا راس، ومش غير احنا، العالم كامل. هذاك الوعي السياسي، هذاك الشعارات البناءة، هذاك يعني الناس اللي تطلب الجمهورية ورغم التهديدات والتخوين يعيطوا كامل دولة مدنية ماشي عسكرية، وترحلوا كاع وتحيا الجزائر. والعجيب في الأمر اليوم الشعار اللي غلبهم الكل هو شعب يريد الاستقلال. نشوفوا نسمعوا وردة واش قلنا ثم نرجع لكم. بابا جول، وبابا جول، جول. Le hasard fait décidément bien les choses. Puisque ce vendredi de mobilisation coïncide avec la finale de la Coupe d'Afrique. L'équipe nationale, finaliste de cette compétition africaine, s'est brillamment distinguée. Elle a pu susciter merveilleusement l'enthousiasme des Algériens partout dans le monde. Encore une fois, c'est par millions que les Algériens sont sortis dans toutes les wilayas, notamment à Alger, où ils s'apprêtent à vivre le plus long vendredi du Hirak, puisqu'ils resteront dehors toute la journée et très certainement toute la nuit pour fêter la victoire de leur équipe nationale. L'espoir est immense et le Hirak encore plus fort que jamais, plus mobilisé et déterminé que jamais. Les deux slogans les plus scandés aujourd'hui sont très évocateurs. Sha'b yurid al-istiqlal, le peuple veut l'indépendance. Dawla madaniya mashi askariya, une république démocratique et non militaire. Face à ce peuple, et comme à son accoutumée, le pouvoir déploie tous ses moyens pour dissuader et réduire le Hirak. Sa dernière trouvaille est de mettre des bus à la disposition des manifestants pour les disperser et les transporter au stade du 5 juillet pour regarder le match. Mais en vain, semble-t-il, face à des manifestants qui veulent rester unis. Jamais une rencontre de football n'a autant stimulé une révolution. بلادي مم عينيا، يعني الشعب هذا ظهر يحب بلاده ويموت عليها، وهذه المقابلة هذه الرياضية هذه يعني جات في وقتها في جمعة تاع حراك كبير، والشعب فهم وخرج أكثر من إلي سورتي أنكور بلو ماسيف بلو بريزون بلو ديتيرميني كو جامي، إي إلا بيان مونتخي كي نو ركولغا با كو لالجيري نو ردوفيندرا جامي سيل qui a été avant le 22 février. Nous allons vous ouvrir le standard dans un moment. J'aimerais vous dire, avant de vous montrer quelques images, que ça se passe très bien. Que si ces gens qui ont le pouvoir, M. Gaït Salah et les autres qui sont autour de lui ou derrière lui, s'ils pouvaient seulement regarder les images d'aujourd'hui, cette détermination du peuple algérien, son aspiration inébranlable pour un état de droit, alors ils devraient comprendre qu'ils ne peuvent plus aller plus loin que ce à quoi ils nous ont amenés, avec un peuple qui est en train de leur dire « Silmia, pacifiquement, pacifiquement, nous ne nous laisserons pas entraîner dans cette violence que vous êtes en train de nous concocter ». Et il est en train de le dire, de leur dire, de le leur dire, dans la joie et la bonne humeur, et dans la détermination la plus absolue. Nous allons regarder ces quelques images, mais avant, j'aimerais
nous souhaitons tous en Algérie, tous, autant que nous sommes, que ça se passe bien en France, où nombre de nos compatriotes sont en train de se préparer pour fêter la victoire de l'équipe nationale. Mais nous souhaitons tous que nos compatriotes qui habitent ce pays, qui est parfois le leur, puisqu'ils ont, beaucoup d'entre eux ont la double nationalité, et qui est le leur aussi parce qu'ils les accueillent, parce qu'ils y vivent, nous souhaiterions qu'ils fassent la fête et qu'ils ne se laissent pas entraîner par certains extrémistes, par des casseurs, et qu'ils donnent à la France tout entière l'image d'une Algérie pacifique, d'une Algérie civique, de la même manière que les manifestants en Algérie nettoient les rues après leurs manifestations, qu'ils adoptent des attitudes fraternelles. Nous aimerions aussi que nos compatriotes en France se comportent de la même manière que leurs compatriotes dans le pays. C'est tout ce que nous souhaitons, que ça se passe dans la joie, la bonne humeur et le respect pour tous. Quelques images. نوريو لكم بعض الصور تاع المدن الاخرى من بعد بشويه، كل مره نوريو لكم شويه. ومعنا نبداو في الستاندار، معنا موسى من كندا. مرحبا بك خويا موسى. موسى من كندا، اهلا بك. مساك سي بشنوس. لاباس خويا، يبارك فيك، الحمد لله. ايوا خويا، واش تحكي لنا؟ حتى الاحوال ما بخير. لاباس اخويا، والله الحمد لله، نحمد راك، نحمد راك على خير. تفضل سي موسى. ان شاء الله ربي يفوز الفريق الوطني ان شاء الله. لا تدخل تاع فرنسا، وهذا الشعب الجزائري يتكلمون ما يتكلمش فرنسا، فرنسا يكرهونا يكرهونا. لا لا سامحني سامحني، ما ندخلوش في هذا. احنا الناس عايشين، انا ملايين تاع الجزائريين وعايشين مع كل الناس، يتعايشوا معاهم ويخدموا خدمتهم ويروحوا لديارهم وعندهم اولادهم. كاين البعض هكا اللي ربما يفسدوا ويشوهوا لنا الصوره نتاعنا، مش يكرهونا. كاين هذا لي زيكستريميست هذم يبروفيت دو لوكازيون، راح يحرقوها، راح يكسروا. احنا ما نعطيوهمش هذه الفرصه هذه باش يحكموا علينا بالاحكام هذه السلبيه. هذا ما كان. لا لا لا، انا ماشي نشجع، ماشي نشجع في الشعب باش يديروا الحوايج. احنا متربيين على الفرنسي، وحنا رانا ثقافه عليهم، متادبين عليهم. ايه تفضل تفضل. انا قلت لك هما اللي خدمت معايا كومباني فرونسيز هنايا يكرهونا، كيكون الجزائري يكرهوني، سكروا عليا البيبان الكل. نقول لك لا فيريتي، هنا في كندا فرنسا ما يشتوناش. انا نتمنى ان شاء الله بربي الاتصالات ولا لا كومونيكاسيون بالفرنسيه، هذه اللغه اسمحوا لي على الكلمات، تكون بالدارجه باش الشعب الجزائري كاع يتناسى باش النوك كاع الدارج، لانه الناس كاع راه يتفرج في المغاربيه بالدارجه. عندنا حصص بالدارجه، عندنا حصص بالعربيه الفصحى، عندنا حصص بالفرنسيه، عندنا حصص بالتمازيغ. ما عندنا حتى مشكل في هذه الجهه هذه. اسمح لي، التمازيغ انا ما نستعرفش بالتمازيغ، لان هذيك قبايليه نصها عربيه وفرنسي، غير اللاكس نتاع قبايليه يبين بلي كي تهضر بالعربيه كانك تهضر بالقبايليه. انا اذا كانوا باغيين صح يديروا امازيغيه،
نقفوا قبل. هذا موضوع واحد اخر. شوف شوف سي موسى، هذا موضوع واحد اخر. حنا اليوم نتكلموا على الشيء اللي راه صاير اليوم في الجزائر الحراك، ونتكلموا على الفرحه تاع الشعب الجزائري. اما الموضوع اللي تكلم عليه ماذا بك الداخل مع الخوه واعطي رايك، ولكن اليوم ماذا بينا نتكلموا على الحراك، على الشيء اللي صاير، على خوتنا راهم في مصر بكثره، راحوا كاين اللي راحوا بالالاف يعني بسواردهم من فرنسا، وراحوا من كل انحاء العالم. واما المشكله اللي تهضر عليه نلقاو له وقت واحد اخر ان شاء الله. بارك الله فيك. ماذا بينا خوتنا اليوم ما نديروش دقيقه ونص، كل واحد من خوتنا اللي عيط عنده دقيقه برك، خاطر كاين بزاف لي زابيل. ماذا بينا نخليو اكثر ناس ممكن يعبروا عن فرحتهم ويعبروا عن احلامهم. تفضلوا، شكون معنا؟ حسين من معسكر، مرحبا بك سي حسين. الو، السلام عليكم. وعليكم السلام خويا حسين، مرحبا بك. كيف راك سي بشنون؟ والله لاباس الحمد لله خويا. السلام على الطاقم المغاربي كلكم. يسلمك خويا. والشعب الجزائري. نعم. لقد خرجنا في معسكر في الجمعة 22 وقلنا تحيا الجزائر حرة ديمقراطية وديكا سلمان، وتحيا الجزائر بكأس العالم، بكأس العالم ماشي كأس افريقيا. قالت عندما نتحرر سنأتي بكأس العالم إن شاء الله. الجزائر قوية وستبقى قوية، وقلنا الجزائر شبابية ليست شبانية. أفهمت يا أخويا؟ الجزائر بشبابها رغم أنني كبير، جي 56 راني كبير، ولكن نبغي الكبار يقعدوا على كوتي ونعطوها المشعل للصغار ان شاء الله ليقودوا الجزائر كما قادها الفريق الوطني. الشباب الوطني، تحيا الشباب سي بشنون، تحيا لكل الجزائريين في كل العالم، في كل العالم، في القاهره، في كل العالم، الى المغاربه اخوتنا والى المصريين اللي راهم يشجعوا فينا. وتحيا الجزائر، وما نحبسوش ما نحبسوش ما نحبسوش حتى نأتي بالديمقراطية والحرية إن شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. شكرا، بارك الله فيك. معنا سي صرحي، صرحي من عنابة، مرحبا بك سي صرحي، أهلا بك. صرحي من عنابة، مرحبا بك سيدي. أهلا وسهلا يا سي جمال الدين. أهلا بك سي صرحي، مرحبا سيدي. يا سيدي هذا وين روحت من الحراك، راني ندقدق. غاشي كبير في عنابه قالوا لنا اليوم. غاشي كبير في عنابه، لبات الله يبارك يطلعوا للمنظر، الانسان راسه يحبس. ايوه. لبات واسود احفاد الشهداء والمجاهدين. نعم. نعم. واحنا كبار رانا معاهم، انا 81 سنه. 81 سنه رانا في الامام وفي الوسط وفي الخلف. رانا مع ابنائنا ضد هذه الصعاليك. ورام بقايا فضلات بوتفليقه. ورام مجدين رواحهم الناس اليوم بعد باش يتفرجوا الماتش ويكملوا الحراك الليله ويفرحوا وان شاء الله نربحوا برك. امن مجدين وراهم في التياتر تاع الكور تاعنا، تاع الكور ريفوليسيون. ثم راح يتفرجوا الماتش الناس. نعم. راح يتفرجوا والله نعمه اليوم، راني ما شفتش مسيره قد مسيره اليوم في عنبه. بصح راهو كل مسيره ما نخلي لهمش انا، ما نخلي لهمش. يعني بالعقليه برك، بادب وبذكاء برك. بصح بعثت المسيرات فيها واحد 10,000 ولا 15,000 تاعنا. بارك الله فيك سي صرحي، ولكن احنا نحييو الشعب الجزائري هذا، يعني السلميه تاعو وهذه المدنيه وهذا الروح تاع الحضاريه اللي يعبر بها. والله العظيم نعرفوا ناس يعني حتى هنا في فرنسا وفي العالم كامل يعني متعجبين بالجزائريين. على هذيك حنا قاعدين ننصحوا في خوتنا واولادنا اللي في فرنسا يديروا بالمثيل، يعني يفرحوا ويزهاو ويساندوا بلادهم ويديروا حتى هما الحراك نتاعهم هنا، يبعثوا ميساج للناس للحكم هذا للنظام هذا اللي حاكم الجزائر راهينا. ماذا بينا ثاني كيف كيف ولكن بعفويه. معنا سي محمد من تيزي وزو، اهلا بك سي محمد. مساء الخير جمال. مساء النور خويا محمد، مرحبا. توتو فوريك. ايفيدامون. سيرتو احنا اللي بعاد، على بالك اللي بعاد رانا نحسوا اكثر.
22 فوندرودي وان شاء الله نجيبو زيدو معاها لا كوب. سو سري مانيفيك. سي تو سكو لو بوبل يعني دوموند يعني. اي سا سي بيان باسي ا تيزي وزو. Ça s'est très bien passé, une marche grandiose, mashallah. Et dans chaque patelin en retour, c'est le gars des jeunes qui préparent des écrans géants, bachi tfarjou, bachi farhou, bachi yani, isendou, le muntakhib, le watani. Ça fait grand plaisir. Et moi, je vous le dis, Khoya Jamal, l'équipe nationale nous a monté le moral à 100%. Très bien, très bien, bravo, le bravo. Le pouvoir en place, malheureusement, au niveau des orteils. Ah oui, eh oui. On a la place du pouvoir, demain je rends le tablier. Ça va être, yani. Quand j'étais dans la place du Nizam, je dois rejoindre le Fatah. Je vous le dis, je vais voir la télévision, je vais voir le chef de l'homme, je vais voir les talibs, je vais voir les talibs. انا من جهتي دوموندي منهم باش يشوفوا ثاني روحتو في المرايه يشوفوا التلفزيون المرايه هذا مكان. بارك الله فيك سيدي. ومعنا اسماعيل من تيبازا. اهلا بك سي اسماعيل. اهلا بك سي اسماعيل، مرحبا بك. السلام عليكم. عليكم السلام ورحمه الله. جمال وتراك. والله لاباس خويا، يبارك فيك. انا فرحانين فرحانين وشويه حاكمين بقلوبنا. نعم، ولكن كان حاجه برك اللي تقلقت هذا الماك هذا. ايه سي لا بريزونس تاع بن صالح. ايه نعم. يا رحم بابا، كيفاش لاكوب دالجيري ما حضرش ولاكوب دافريكي يروح يدخلنا، وعلى احنا واش بريزون تاعنا؟ اي باسكو يحبوا يريكيبيريوها، ام يلعبوها يديروا في الطيارات باش يديوا الجزائريين ويبعثوا بن صالح، زعما دوله تاع الصح وفرحانه مع الشعب نتاعها، بس الشعب فايق بهم. انا الو قدناه. معنا عبد الكريم منوار. مرحبا بك سي عبد الكريم. عبد الكريم معنا مش معنا؟ ناصر من الجزائر، مرحبا بك سي ناصر. ناصر عبد الكريم اذا راك قدام التلفزيون ما تسمعناش على هذه الا ربما. سليم من فرنسا، مرحبا بك سي سليم. سليم الو، اهلا بك سي سليم. سليم الله اعلم، كاين مشكل جاي لابريسيون. سليم اذا راك قدام التلفزيون راك ما تسمعناش. الو الو. نعم سي سليم. ألو. تفضل سي سليم. انا نسمعو فيك يا سليم. عبد الكريم ماشي سي سليم. عبد الكريم تفضل سي عبد الكريم. يرحم والديك. السلام عليكم سي جمال. وعليكم السلام. لاباس خويا، والله يبارك فيك. الحمد لله. احنا اليوم بغاو يدربلونا في بلاكوب دافريك، حنايا نفوتوا الحراك قبل. ايوا بعد بلاكوب دافريك في الليل باش نشطحوا ونردعوا. فوالا بارك الله فيك. هذا هو. بابا صغيتي هما يسونت اون تران دو نوز اوكيبي كذا. ايه يعطيك الصحه. فوالا مي سافا با كولي افيك نو. فوالا اكزاكتومون. قال لك عمر داوود لا يعاود. احنا في وهران نقول لك عمر داوود لا يعاود. لا يعاود. نعم. يسونت اون تران دو كما يقولوا حنا راهم يركبوا كاع الموجات، هما اللي عشاو يركبوا في الموجات دروك. اكزاكتومون. فوالا اون با باس لي سيفير. ان شاء الله الحراك حتى اللي يمشيوا كاع كيما داروا. ولكن اليوم حراك عظيم يعني. وي ما ماوغون اون افي لي زيماج، اون افي لي زيماج. فوالا سي امبرسيونون. وهران خلعتنا. صح. واش كداروا حلوا الطريق اليوم، خلوا لي فواتير يدخلوا في وسط الحراك. إيزون تو في بور كاسي الحراك، مي ناغيفون جامي ان شاء الله. نعم، بورتون قفلوا الطرق تاع العاصمه، قفلوا باش يجينيو الناس، ولكن الناس مشاو يعني بكثافه يعني. هذا ما ينجموش ان شاء الله، ما ينجموش. رانا عقابهم
on va pas se laisser faire cette fois-ci, parce que si on va baisser les bras, ils vont revenir en force. On ne baissera pas les bras. On ne baissera pas les bras au barakallahu fik. Inch'Allah. Wallah ya'awnkoum. Wallah ya'awnkoum. Moi, le décroya. Maintenant, Madani. مدني من تبسا، مرحبا بك سي مدني. من بشار، اهلا بك سي مدني. كيفك داير سي من شنو؟ غاية اخويا الحمد لله وانتم. لكن ندوا الاستقرار، قلت هذا، قلت لي ان شاء الله راني عاقل عليها. كاينة. واش خاوتنا في بشار مع السخانة مع. دوك يخرجوا، دوك من الحال دوك يخرجوا. نقول لك واحد الوصاية سي من شنو؟ نعم. الو. نسمعوا فيك، نسمعوا فيك. يعني لا كوب هذه اللي ندوها اليوم ان شاء الله نهدوها لبرقعه، هذه تاع برقعه هذا كوب. بارك الله فيك، والله نصرف بك. هذا كوب تاع برقعه. والله نصرف بك. بن صالح اللي مشى له راه في. والله نصرف بك يعني ميزر. والله جبتها في محلها، في محلها. انت برقعه، قاعد يقولها الشعب الجزائري باش يعرفها. بارك الله فيك، لاكوب هذه لخونا وبابانا بورقعه، الاخضر بورقعه المجاد الحقيقي الرجل النظيف، بارك الله فيك. واني قلت لك ان شاء الله من دون استقبال تحاول عليك الدفاع. ان شاء الله كل يوم اخويا، بارك الله فيك يا سيدي. ان شاء الله. بارك الله فيك سي مدني. معنا رمضان من تيزي وزو، مرحبا بك يا سيدي. امس الخير سي بن شنو. امس الخير سي رمضان، مرحبا سيدي. وصلك يا اخو. والله نحمد ربي الحمد لله. شويه سسبانس هكا، بصح كاين الامل، كاين الامل. اون فاغاني، اون فاغاني. ماشي مشكل، نفتح 30 سكوند سي با سيفيزون. وي صح. تسمعني؟ نعم. قلت لك 30 سكوند سي با سيفيزون، المهم. وي. ميرسي بور سكو فو فات. ميرسي افو، ميرسي افو. يعطيكم الصحة وصلك الدير كاع. ربي يعيشك. جو سويت في الله تاعك من سعيد، جو لو سابي اون ديريكت. سي بن شنو؟ نعم. هذا هتلر. وي. هتلر. نعم. في لاجي دويتشلاند اوبر خلاص. معناتها. ايه. لالماني اوبر في جسوس. وي. وي. احنا اوز الجيريان بورد. صح. لالجيري اوبر في جسوس. Absolument. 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 L'Algérie au-dessus de tout. De votre force s'est réveillée. Il ne va pas s'étendre. Barakallah Oufik. Barakallah Oufik. Merci beaucoup. Aïchik. Je vous salue cordialement, c'est Ben Chenio. Merci beaucoup. Allah Aïchik. Tahia al-Jazair. Al-Jazair fouq al-Jamih. Ma'ana. Youssef Mbelida. Marhaba bik, si Youssef. فضلك مرحبا. مساء الخير سي جمال. مساء الخير خويا، مرحبا سيدي. Vous avez de la joie dans vos yeux comme moi. Évidemment, on peut pas ne pas avoir de la joie. انت مشي بن شنو، مشي بن شنو. نعم. الله يخليك، الله ينعم عليك. انت كون فو فوي لا ماري ايمان تولي كنروح كيما انايا الصباح في سيار. A 8h du matin, نطلب ربي نقول شوف في الشوط نورمالمون نروح للبحر ان شاء الله يا ربي عمر العاصمه. Ils ont bouclé Alger. Oui. Ils ont bouclé même Billy Bourgo ما تخلصش الجوز. مي لا ماري ايمان تاع الغاشي تغب تاع الشيء هذاك واخترقنا هذوك لي رويال بوكلي والغاشي الله يبارك برونديوس والشعب دائما في المرصاد ايزو ميم اجوردي جبدوا غنيه على تاع لا كوب دافريك بلي ماشي بالفوتبول يكل خونا احنا الحراك تاعنا لوبي تاعنا سي الاستقلال. فوالا راك فاهمنا جمال. نعم. وزيد لك حاجه برك جبدوا عبد الشيخ لقونا لي تريمي أبو كان انتريمي اون نيفو دو لا غلقوا اليوم والله يا جمال غير كنت ما حاضر ايزون امبروفيزي اون شانسون قالوا يا سيدي تريمي هذا الغرض راه ليكم خلينا لكم احنا جيت فوق تريمي شفت كيفاه والله لو جيني مو جودوي لو جيني جو كونفانكو باللي الشعب ماهوش يحبس لو جيني دي بابل لو جيني دي بابل بالشعب اليوم باسكو السخانه كيما قال لك جمال نعم جون دون بارتير اون كونجي دون بارتير لا بلاج مي جون بريفيري كونتينيي لا مارش سلميه جيسكا لا فينال وان شاء الله يا ربي يجيب لنا ربي ان بريزيدون اللي ما يتحكموش فيه كيما راه داير بالماضي الا راه دار لوسون ودوك راه مستناو يجيبوا من كوب دافريك باسكو واحد اللي يحكم فيه واحد اللي يهضر معاه بالتليفون بارك الله فيك ربي يعيشك خويا والله رجعت فينا الروح يعني العجيب في الامر والجميل في الامر في هذه الثوره هذه الحقيقيه باسكو سي اون ريفوليسيون فو با سي ترومبي لا الى عراق ولا موفمون سيتويان سي اون ريفوليسيون اكزومبلير امبليماتيك
digne de tout ce qu'a enduré le peuple algérien pour se libérer. C'est une révolution. Où est la révolution? Nous sommes fiers, donc, alhamdoulilah, avec les moyens d'aujourd'hui, les télévisions, les réseaux sociaux. Nous sommes les Jazaïriens, كامل اللي يشاركوا في التحرير نتاعهم. غدوه ما يجيش يقولوا انت شاركت ولا ما شاركتش. الجزائريين كامل اللي يشاركوا بنساهم بولادهم برجالهم بالعجزه نتاعهم بخوتنا اللي اون سيتياسيون دو هانديكاب. Tout le monde est dehors sur la brèche en train de revendiquer sa dignité. والشعار تاع اليوم الشعب يريد الاستقلال. ما كان اكثر من هك يا جماعه النظام. ما كان اكثر من هك. الشعب يريد الاستقلال. ما كانش تسمعوا فيه ملايين ماشي با 10000 ولا 20000 ولا كيما قال الاخر نعمروا لكم ستاد سانك جوي. ملايين بكل القطر الجزائري. ومعنا رمضان من تيزي وزو. مرحبا بك خويا. الو اهلا بك سي رمضان. السلام عليكم. عليكم السلام. مرحبا. لاباس خويا والله يبارك فيك. الحمد لله. الحمد لله. حنا على تيزي وزو. حنا على تيزي وزو اليوم سخانه 45 وخرجوا الغاشي والحمد لله وان شاء الله نحوزوهم كاع مفطر يبقوا غير الجامد بزاف في البلاد هذه ان شاء الله يا ربي. يا واش نقولوا؟ ويعطيكم الصحه المغربيه وداروا واحد الاعلان اللي كاوت من لايك كاع فيهم هنا في تيزي ان شاء الله توريوها لنا. ان شاء الله اليوم. ان شاء الله يا اخويا ان شاء الله وان شاء الله نكملوها في الليل ان شاء الله نربحوا ونكملوها في الليل بالفرحه والسعاده وما ننساوش الطلبات نتاعنا ولو كاين النصر ما ننساوش الطلبات الديمقراطيه نتاعنا ان شاء الله ان شاء الله الديمقراطيه هي الاولى وان شاء الله نكون نصرنا العشيه. ربي يعيشك اخويا ويا ربي يعطينا الصحه ولهنا ونتلقاو خاوه ونقصروا ان شاء الله في تيزي وزو نضربوا بها تاي. لا معنا خونا شعبان من الجزائر. مرحبا بك سي شعبان. سلام صحه سي بجدوك. سلام والله لاباس خويا والله الحمد لله يبارك فيك يا خويا. شوف العراق هذا الخليج فاهم انا من دون وقعت الدنيا قاعده السراقل والبوطي راهم شغل فاهم وما كوب الدافريك وهكا تقول رحمه ربي لي جن هذا تاع دوك يعني انا على بالك شعبان. انا شخصيا في عمري 68 سنه عمري في حياتي ما شفت فرحه في البلاد تاعي كما راني نشوف فيها الايامات هذا في كل جمعه واليوم بالاخص بالاخص ربي يكمل لنا الفرحه تاعنا ان شاء الله اليوم. انا 72 سنه في عمري أنا شوف بصح هذا خدمة هذه يا خويا لا إله إلا الله والله لا صح جيبوا لنا الحوت سي تان ميراكل سي تان ميراكل سي تان بروديج. أنا بارك الله فيك ما نسمعوا فيك مليح سامحنا. معنا محمد من سيدي بلعباس. أهلا بك خويا محمد. السلام عليكم سي بشوتو. وعليكم السلام خويا محمد. مرحبا سي لاباس غايه غايه خويا الحمد لله. ايوا نطلبوا النصر ان شاء الله اليوم. امين امين. صعب نقول لك واحد الكلمه تاع اخوه. ايوا ان شاء الله قدره ربي ان شاء الله الا دينا القله اليوم الا دينا لاكوف. ايوا الا دينا لاكوف نهدوها نهدوها ان شاء الله للمهري وعباسي مداني واي احمد ان شاء الله. بارك الله فيك يعني يعطيك الصحة. هذه لا التعليق ولا الشعب فيها مهري وعباسي مداني ان شاء الله ولو اي احمد ان شاء الله قدرة ربي. بارك الله فيك. زعامة تاعنا زعامة تاع الثورة. نعم. زعامة تاع بصرة وفتحيه. نعم نعم. كانوا ملاهينا كانوا ملاهينا بالاعلام وملاهينا بال وملاهينا بال بال ملاهينا بالشهداء يكذبوا علينا بالشهداء يكذبوا علينا بالبالون. فقنا فيهم دروك. شفت. واه واه فقنا بهم فقنا بهم صح صح سوا نهدوا نهدوا لاكوب ان شاء الله نهدوا ثلاثه الزعماء تاع الجزائر ان شاء الله. ان شاء الله بارك الله فيك خويا ربي يعيشك. نشوفوا بعض الصور جاتنا تاع وهرن نشوفوا بعض الصور. Yeah.
حلو صباح لاباس كيفاش راك خويا لاباس بيان والله الحمد لله في وارن ثاني حاولوا يعني يبلوكيو الناس قفلوا لهم لا بلاص دار قفلوا منا ولكن الشعب رغم هذا مشى في وهران كثرة اليوم. ومعانا جمال من الجزائر. جمال من الجزائر مرحبا بك. مساء الخير جمال الدين. مساء النور خويا اهلا. فوالا جمال الدين فوزات مون انيماتور بريفيري. سي جونتي ميرسي. فوالا دونك جي تو في بور فوز افوار سي اون غران شونس. ميرسي بوكو ميرسي انفينيمون. La chaîne Magharibia, la chaîne d'Albert Télévision, c'est les deux chaînes préférées des Algériens. Je vous le dis en toute honnêteté. Merci, merci. Voilà. Ou comme c'est une, comme les chaînes de Tachab, donc vous permettez à personne d'utiliser la langue de bois, M. Jamel. Absolument, tout à fait. Voilà, donc, voilà, très bien. N'ajoute ni Kbila. Il faut la langue de bois, aïna menha. Ou اللي يروح للخارج وما يحترمش البلدان تاع الخارج يا خويا ما يريحش فيها يعاود يروح وين قادر يعيش وحده. نعم وبالاخص يعني نسبه للصوره تاع خاوته صوره تاع بلاده ما يطيحش بها ما يخممش على نفسه هو يخمم على خاوته على فوالا سي تو سي ابسوليمون ونقول باللي لي زانيماتور كيما نتوما حنايا اون سو فوا شغل رانا في بلاصتكم دونك اوني فيير دو فو فوز دي جون تري كوراجو فوز دي جون على اوتور ولازم ان شاء الله الناس اللي عندهم يديروا دي شان كيما نتوما هكذا باش تكون ان بويسونس ويكونوا يعني تكون الحريه التامه والشعب ما يتمش يحس باللي راهو عايش في بلادو ولي جورناليست ولي تو الموند تو الموند كونتريبيو لو بونور تاع لي زالجيريان. بارك الله فيك خويا يعطيك الصحه وشكرا جزيلا يعطيك الصحه خويا ميرسي. علي من الجزائر مرحبا بك ولكن سي علي دبرك نزيد نذكر باللي في الجزائر بصفه عامه كل الجزائريين ينتظروا من خوتهم اللي في الخارج في كل بلدان الخارج انهم يتظاهروا ويفرحوا معاهم بصفه حضاريه ويشرفوهم. نو سويتون كو تو نو كومباتريوت دون توت نو دياسبورا اي تو بارتيكوليرمون ان فرانس بويس فيتي افيك جوا la victoire qui j'espère sera certaine de leur pays, mais qu'ils le fassent dans le civisme, dans la joie et la bonne humeur, dans le respect des autres, et qu'ils ne donnent pas, qu'ils ne prêtent pas le flanc à tous ces gens, tous ces milieux, chaque coin, qui essayent de se servir de ce qui s'est passé la semaine passée pour faire peur, pour faire craindre le pire, quasiment un état d'exception en France, et surtout, pour nous faire passer pour des sauvages quasiment. J'espère que nos compatriotes, aujourd'hui, après le match, donneront une leçon de civisme à tous ceux qui essayent de les faire passer pour ceux qui ne sont pas. Maana, Ali Menzer, marhaba bik, khoya Ali. Moi, je voudrais savoir une chose, Baka. Je vais vous demander de me répondre. Fadal. Hala ou Yahya ou Sillal qui sont en prison, est-ce qu'ils touchent toujours leur salaire? Ah. Bonne question. Ça m'étonnerait, mais de toute façon, eux, leur salaire, ça ne les intéresse pas. C'est des... Non, de toute façon, ça les intéresse. Non, ça les intéresse ou ça les intéresse pas. Est-ce que leur épouse, je suis sûr et certain qu'ils touchent toujours leur salaire. C'est possible, mais Houma, بالنسبة, خويا علي, بالنسبة au salaire, Houma, c'est des l'écrivain millionnaire en dollars. Oui, donc 4 دورو هذيك يطيش هو ما je suis d'accord avec vous, ils n'ont pas besoin de leur salaire, oui. Mais la question reste posée. Tout à fait. Ils touchent toujours leur salaire. Et ce ne serait pas étonnant. C'est possible. Oui, en effet. En effet. Je sais pas. Allô? انا ما انا مي ممكن جدا ممكن. C'est pas le salaire تاع هذاك اللي دقي طيق 1 مليون 18 مليون دينار. نعم. Le salaire, c'est quand même, c'est des 50 millions, 60 millions. Absolument, absolument. Mais malgré ça, c'est pas important pour eux. En tout cas, on va se renseigner et on vous dira, Inch'Allah, bientôt. Barakallah ou vik, khoya. Merci beaucoup, vous êtes prêts. Merci. Est-ce qu'on est avec nous? Mais, Saoud, Mouqsem Tena, ahlan bik, Al-Hajj.
مرحبا بك. هلا خويا جمال، واش رايك؟ والله لا باس خويا الحاج، مرحبا بك. واش راهي المدام؟ والله اون فيان دي رونتري انا والحاجه درك. الله يبارك، والله نسعر بكم الحاج والحاجه، ما راطيتوا حتى جمعه. والله جامي، والله يسعر بك. والله والله صافي بليزير. الغاشي الشعب هو هو. قسمتينا كان غاشي اليوم؟ كان غاشي كبير؟ والله الحمد لله، والله الحمد لله. هي انتريك كيما فريمون توشي. خلاو لاري رول هذيك، خلاو دي بورتي. لاري رول اللي تدي لا بيراميد. ايه. بارك الله فيك اللي تهبط، والله عندنا جوناس دون جو سوي طريقيان. والله يبدلوا لهم لا سيركيلاسيون، مشاو لا سيركيلاسيون يخرجوا فيهم لاري فيتي والحركه ولا كيما كان. هذا لو بروميي بوان. لو دوزيام بوان خويا العزيز، لقيت واحد يباركول وكلش مبروك، كتبته كان في الحبس خرج. ايه. قدمت لواحد تسمى ان اسوسياسيون، قالت لي حقرو هذا مدو كوموند زادوك بوليس اونديكابي ويلي اونديكابي. قال له انت تصير في الحركه ولا ما تديها. شراو له واحد اخويا جور دو فواتير 160 مليون. الشعب الالجيريان. الشعب اللي شرى له. والله 150 مليون. الله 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 الله، سبحان الله. يعني يا امتي جور دو فواتير، والله حكمت جلي اون براسي، جلي سيري، جلي اون براسي الفلورين، حكمته كان في الحد. والله يا دكوات خفيه، يا دكوات خفيه، يا دوزيام تريكا. وجاك من تيزي وزو. ايه. داروا دي درابو تاعنا تاع الجزائر، لان هلال وكذا وكذا، كي ريبريزونت لي 49 ولايه. اه وي، اون لا فيديو، نو زالون لا باسي، اون لا فيديو. داروا اعلام فيه 48 علامات. ايه نعم. بارك الله فيك. وكل بالولايه ادرك دير صنان طروال الغواط الكات البواغي تاعك باتنا سيت بجايه حتى ال 49 عكبوا. هذه سيتي ريبورت الجماعه اللي هضروا على الواحد تاع الامازيغ هذاك، ولا لا الخامجه هذيك جون فرونس باسون. ملا بارك الله فيك الحاج، يعطيك الصحه. ونوريه هذا الاعلام اللي خدموه خاوتنا تاع تيزي وزو، اللي فيه كل الولايات تاع الجزائر كل واحده باسمها. شوفوا. شفتوا هذاك الشعب هذاك، يعني سبحان الله، يعني ما عنده لا ليدر لا قيادة، يعني يتولاه ولا ينظموه ولا يقول له واش يدير ولا يقول له واش ينادي ولا. وشوفوا شعب وحده، يعني وحده قاعد يقول لهم جي بيزون بيرسون ريغاردي سكي فون دو كوا يسون كابابل. خصمتينا ان هانديكابي حقروه، خونا اون سيتياسيون دو هانديكاب، شرا له طوموبيل سبيسياليزي سبيسيالمون اميناجي بور ليز هانديك بور سون هانديكاب. ولا في تيزي وزو كما تشوفوا، اللي يقول لك القبائل والزواف وما ما عرفوش ايه والفرانكو صهيوني، هاكم شفتوا واش داروا. داروا 48 اعلام واحد لصق مع اخوه. شكون معنا؟ الحاج من مديه، مرحبا بك يا سي الحاج. الحاج من مديه. انا عملت لكم هذه اول مره من عجب، ولكن نتبع الانسان depuis des années. مرحبا. شكرا لك سي جمال الدين، الله يبارك فيك يا خويا، ان شاء الله يكثر بحالك. ربي يعيشك. انا نتكلم باش نقول لك يا خويا، من شاك سومان كل جمعه رانا نخرجوا، ولي جون راهم يخرجوا يصوزاري. بس جاكيل اتونسيون يفون بارلي دو سي سوا ديزون بسودو كوميسيون دو ديالوغ كي نيكزيست با. سي توجور لو سيستيم بروفون اللي حطاته فرنسا 1,059,000 اريفي دو دوكور، انا كي ترافاي ليزون دي سونتين دو ميي باسكو نبارلو دو ماتيريال دو لا في. الوغ دونك هادو لي كوميسيون كاع عندي تاعهم لاغريمون سي توجور لو سيستيم. ولا دانيير هادي بعد تعيط شرع الله، هوروزمون الناس الطيبين فاقوا كيما سي مصطفى بوشاشي كيما كذا. سما يانا بوار ما كان حتى لجنه اللي هي صحيحه. اي حاجه كاين الشعب ماهوش حابس،
وكان قدر ترابل ويا فرنسا من لا ماجوريتي سي 1835 وحنا اليوم ما خرجنا ثاني بزاف جاو نتاع يطلبوا بالافراج نتاع لي بريزوني دوكينيون ونتاع سي واسمو سيد خضر بوعدعا باش يطلقوا فراجو هذاك دي فوتو تاعو وكذا الحمد لله يعني شي مليح هذا يفرح بارك الله فيك الله يعيشك وشكون معنا العربي من الجزائر مرحبا بك خويا العربي العربي اهلا بك سي العربي مرحبا بك يبارك فيك الله يسلمك اهلا تفضل جو سالو اي مو اوسي ايكوتي جو فيان داريفي دو بيتايا ايوا جي ديماري ا 8 اور دي ماتان وي J'ai fait sur un trajet de 250 km, j'ai fait 8, plus de 8 heures. Alors, pourquoi ? Les barrages, escrocs des barrages. Ah, pour étouffer, pour étrangler la circulation. Pour et... étouffer, pour étrangler la circulation. Chauffe la rue, là, fils Mirli, là, qui grippe le Hagledar. Un tronçon de 200 mètres, regardez la grippe, ça, fait ça. Mais ça ne vous a pas empêché d'aller jusqu'au bout. Ils ne m'ont pas empêché, mais je mouche. Qu'il y a une soeur, ou à la mesquine, Beljouf, ou à la mesquine, je suis de l'ma, ou à la mesquine, mais je mouche un dos. Ou ma chauffe, il y a ton casquette, ما عنده حتى قيمة يولي سبع في وسط الطريق شفت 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 صح والله حقيقة والله غير شوف ولا ردوا هذا الجزائر هذا ردوها ستيبريزو اسيا نوفيل بصح قريب قريب تفرج ان شاء الله قريب تفرج بيانتو لو مانيش عارف انايا هما والله غير دايرينهم يقولوا لهم ولاد الرعيان حاشا الرعيان والله غير يقولوا لهم حاشا الرعيان بواليهم بواليهم احنا رانا احنا بوالينا بواليهم بصح هما ولا غير دايرينهم ولاد الرعيان بارك الله فيك خويا العزيز دايرين فينا دايرين فينا الشطري والمشغي بارك الله فيك ربي يعيشك وحقيقة نشكرك يعني اللي قلت لنا على هذا المشكل هذا هذا الناس اللي يقفلوا الطرق باش ما يخليوش الناس تروح تتظاهر المدن يقفلوا الطرق الواحد اللي باش يدير 50 كيلومتر يقعد 80 ساعة 8 سوايع يعني ما يخموش على الناس مرضى ما يخموش على النساء اللي حابين لربما كش ما يلقاو مرحاض ولا ما كانش مرحاض في الطريق ما يخموش على الناس الكبار ما يخموش على الناس اللي عندهم حاجة مزروبة يقفل عليك الطريق ليسونسيال باش ينقص باش باش الخارج ما يشوفش باللي كاين ملايين الجزائريين هذا ما هذا ما يهمه هو ولكن معليش رغم هذا ان شاء الله بربي ان شاء الله قريب تفرج اشكون معنا عبد الوهاب من بجايه مرحبا بك سي عبد الوهاب الله يسلمك اخويا السلام عليكم وعليكم السلام خويا مرحبا واش راك يا مسيو جمال والله نحمد ربي وانتوما الحمد لله اخويا في بجايه اليوم مسيره عظيمه يا خويا يا ولدي شكت برك عينا عينا ما مشينا ومازال ما شبعناش ومازال زيدنا مش وحتى نموتوا احنا جاتنا فيديو تاع المسيره تاع بجايه 37 دقيقه 37 دقيقه والسيد يصور وما حبستش المسيره ما نجموش نفوتوا سي انورم سي انورم المهم احنا ما نحبسوش حتى نطردوا الفقاقير هذه بارك الله فيكم يعطيكم الصحة. واش حبيت نقول أنا تسمى لازم الشعب الجزائري يتحب بعضهم البعض. نعم. ما كان فرق ما بين عربي ولا قبيلي، حنا رانا خوا إلى يوم الممات. حنا من لحم واحد من دم واحد لا إله إلا الله محمد رسول الله. هذا النظام هو عدو الأمة إلى يوم الدين. صح. لازم الشعب يتحد وما يتفارقش بيناتهم. والنصر باذن الله وربي يحفظ الشعب هذا والسلام عليكم بارك الله فيك خويا وعليكم السلام نشوفوا بعض الصور شوفوا واش ينادي الشعب شوفوا واش ينادي
خوتي ومازال يعني هذا الشيء هذا اللي يقولوا لهم الشعب هكا ملايين يقولوا لهم هكا وهو يقول لك لا وزعما كاينه مبادره ولي يتكلم بالمبادره واش قلنا باش نحبسوا هلا كريز هذا الشيء اللي جاي من المبادره اللي المفروض جاي من الشعب يقول لك باش نحبسوا هلا كريز احنا ماناش في لا كريز يا خويا احنا رانا في حركه تحريريه واسمعوا واش يقول الشعب شعب منظم روحه بروحه والعفسه اللي لقاوها جديده الشعب اللي دوختهم هما خلاتهم بلا راس ما عرفوش واش يديروا سيك كل بالانترنت وكل بلي ريزو سوسيو هتخرج مثلا هذه شعب يريد الاستقلال خرجت مثلا في وهران 10 دقائق من بعد في الجزائر كامله تتهز ها جماعه نعاودوا واش قالوا الاخرين طق طق وتمشي يعني اورغانيزاسيون ريفولوسيونير من الشعب وإلى الشعب ما بقتش شعار ولات صح من الشعب وإلى الشعب وبالشعب ومعنا رضا من لاسويس رضا اهلا بك خويا رضا وعليكم السلام مرحبا بك السلام عليكم سي جمال الدين وعليكم السلام خويا رضا مرحبا سيدي الله يبارك اليوم راك تفرح ها يعيشك اخويا وتحيا الجزائر وتحيا الشعب الجزائري قاع من وهران المغنيه القسنطينه الخاله للصحراء الكبيره تاعنا قاع شعب الصحراء والله شي فرح اليوم راه حماس كبير عند الشعب الجزائري وراه تصميم على تحرير الجزائر من العصابه هذه شيء وفرحنا رغم كاع المراوغات واللعب نتاعهم والله يا سي جمال راني فرحان ومع هذه الفرحه تاع الفريق الوطني ان شاء الله يجيب لنا لاكوب ان شاء الله نزيدو نكملوا الحفله تاعنا ان شاء الله سي جمال راك تسمع فيا نسمع فيك خويا نسمع فيك خويا رضا هذا هو زعما فريمون جي ابلي بور اكسبريمي مون مي ريسبي للشعب الجزائري والتحية تاعي والتقدير تاعي لهذا الشعب العظيم اللي راه يعطي دروس للعالم سي اون لوسون دو بي اي دو ديموكراسي للعالم بإسره والدولة هذه الجزائرية الطاغية بإذن الله بإذن الله رايحة تروح بقوة هذا الشعب والسلم نتاعو والحضارة تاعو وبارك الله فيك بارك الله فيك سي رضا ومادام انت ذكرت خاوتنا من كل انحاء الجزائر انا ماذا بيا نسلم بالاخص على خاوتنا اللي في الصحراء اللي راهم يعني عايشين في ظروف صعبه جدا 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 ما تصوروهاش الناس اللي ما يعرفوش الصحراء في الفقر وقله الشيء وقله الوسائل وقله البنيات التحتيه والحقره والظلم ومع هذا راهو قلبهم باقي يخبط على الجزائر وراهم كل نهار كل جمعه يخرجوا يتظاهروا مع خاوتهم ويفرحوا وقال لك حنا رانا جزائريين متلاحمين وواحد ما يفرقنا وبارك الله بهم هما اللي الثروه تحت رجليهم وهما اللي ربما الوحيدين اللي ما حقيقه ما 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 ما, ما, ما بروفيتاوش منها ولو كل الجزائريين تقريبا يعني ما عندهم مشاوى حتى السبيطارات تاعهم مهم سبيطارات الجامعات مهم جامعات الطرق مهم الطرق ولكن بربي ان شاء الله الاستقلال قريب نشوفوا هذه الصور معنا علي من البرج مرحبا بك خويا علي السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله، كيف أخويا الحالة اليوم في البرج؟ هل ترى رجعت لهذيك الكثافة اللي كانت كاينة هذوك الأيامات ولا مازالت شوية ناقصة؟ والله الحمد لله المهم الواحد حبيت نمرر واحد الرسالة هكذا. تفضل. أنه مش العبرة أنه بالعدد والله كما يقول المثل أنه
واحد كألف وألف كأف، واحد كيعود صحيح خير من ألف مو صحيحة. ولكن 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 البرجة صاحبي راهي خلعت الناس كل، راهي ملايين في بلاد اللي يعني تقريبا عدنا نقولوا ما كانش واحد بقى في الدار. من بعد نقص شويه قلنا واش صرا هذا يعني، لذلك حبينا نفهموا. ولكن تفضل تفضل خويا تفضل. حبيت نقول لك باللي الفيفا اللي راهي قال فيها احزاب التزوير، حنا رانا يعني حبيت نشير لواحد النقطه هكذا، انه حنا قبل ما نديروا اي تغيير لازم تشوف احزاب التزوير والخيانه هما الاولين، هما راهم يديروا لنا كل فتن، راهم يحوسوا يقسموا الشعب الجزائري. كاينه يعني الافلا والالان دي قبل اي حوار لازم نحلوا هذا الاحزاب تاع التزوير والخيانه. صح. وقات الحوار يعني حبيت نقول واحد الرساله هكذا، اللي حاب يتحاور يهبط للشعب وما يتكلمش وراء جدر وراء في قرى محصنه، يهبط للشعب ويتواضع للشعب ونهضروا معاه. والمطالب راهي واضحه يعني. احنا قلنا حل الحكومه، رئاسه الجمهوريه وتعويض هذه الهيئه التوافقيه، حل البرلمان، المجالس المحليه، حل احزاب التزوير والخيانه، جمعياتهم ونقاباتهم، وكذلك المنظومه القانونيه تتغير، لانه كما يقول ربي سبحانه في الانفاق، انه كيف يعني انه جريمه التزوير الانتخابات من المفروض انها تصنف في جرائم الارهاب. ويعني كما نقولوا الاعلام هذا وهذه مؤسسات الدوله اللي ماهوش حياديه، كيف يعني نقدروا ننظموا انتخابات في ظروف كيما هذه؟ قبل ما نهضروا على اي انتخابات، احنا على بالنا باللي المشكل هو راه مشكل التزوير. باش نحيوا التزوير هذا لازم اليات قانونيه، انه نصنفوا جريمه الانتخابات في جرائم الارهاب. وشراء الاصوات هذا يترتب عليه كذلك السجن، ويترتب عليه مصادرة الشركات، يعني تكون عقوبات قاسية، لأنه راه تزيير الانتخابات راهي مش بعرف. بارك الله فيك وأنا موافق معاك 100%، وعلى هذيك النظام حب يمشي للانتخابات في الظروف الحالية باش ينجم يزور، ولكن أنا معاك باش يديروا الإجرام هذا تاع التزوير يكون لربما كما جريمها كريم دو سون يخلص عليه ب 20 سنة حبس ولا 30 سنة باش ما يزيد حتى واحد يسرق صوت الشعب. بارك الله فيك خويا. ومعنا علي من الجزائر. اهلا بك سي علي. كمال من الجزائر، مرحبا بك سي كمال. كمال يا اخو اهلا بك. علي نشوفك والله العظيم، والله تحيا الجزائر يا اخو. تحيا الجزائر. انا عندي كنت ماشي 58 عامين عاني من صغري، وتحيا الجزائر، تحيا الجزائر، وتحيا الجزائر، هذا هو سلاح. الضم بارك الله فيكم، لا بروميير فوا اللي هذا سمعكم. الحمد لله. مرحبا بك خويا، مرحبا بك. انا لافامي برقوق تاع مصطفى بادية. مرحبا بك سيدي. وتحيا الجزائر، وتحيا انتوما، لا بديتو انتوما المغربيه، سادير جابخي بوكو تشوز، تعلمت بزاف السياسه منكم، وتبارك الله فيكم، بلا سيغي ان شاء الله نفرح، ما عندي والو، عندي ربي وانتوما، وتحيا الجزائر. بارك الله فيك سي برقوق، يعطيك الصحة والهنا وربي ينجحك ويعطيك صحتك ويعطيك الهنا ويعطيك الخير. وتعيش ان شاء الله في جزائر سعيده، وانت تلقى حقك كيما خوتك وخواتاتك كامل، وما يبقى حتى واحد في شط الطريق ان شاء الله كل يوم. عمر من قسنطينه، مرحبا بك يا سي عمر. الله يبارك فيك. هنا صوت الجزائر من مدينه الدوسور قسنطينه. الله على قسنطينه يا خويا. الله يبارك فيك سي جمال، لاباس؟ والله يبارك فيك خويا، مرحبا بك يا سيدي. جوماج اوف سو غران بوبل اكسترا اوردينير. وي. راهو شعب فريمون اكسترا اوردينير، يميريت لو بري نوبل دو لا بي ان شاء الله. وي. اي سيرون لي فوندردي ان شاء الله، سو سون لي فورت فونور لي فورم لافيك لي دات لو 22 اي لو 19. نعم نعم. 22 فيفري، 22 juin, 19 mars, 19 juin. Et j'espère qu'on n'est pas loin. Je donne un appel au peuple, à la population, en cas de victoire, à Charles les Algériens, ils diront des gars de zèbre. Ils attendent l'occasion pour sauter dessus.
هذا البندية هذا المافيا هذه. ما عليه جاو قريب انت النوم منهم ان شاء الله. بارك الله فيك خويا يعطيك الصحة. وحقيقة نشكرك تقول هذا الشعب عظيم. أنا واحد الناس واحد من الناس شخصيا كنت كي نسمع الجماعة تاع الحكومة يهضروا معنا هما يمصونا في الدم ويقول لك الشعب العظيم يعني يلعبوها لنا يعني يبرطوا فينا يبردعوا فينا. كنت كي نسمع الكلمة هذه على بالك نكرز كما نقولوا احنا بالعامية تاعنا. نقول واش من شعب عظيم قاتلينا حقرينا مستغلينا وحنا ناكلوا في بعضنا البعض ونكرهوا بعضنا البعض ونعسوا في بعضنا البعض وهما سيادنا نظلوا مبروسي ولا مش من شعب عظيم هذا. يعني بصراحة باش نقول لكم بصح اليوم أنا شاعر حقيقة باللي هذا الشعب عظيم. يعني من بعد الشيء اللي صرا فيه واش داروا فيه واش زرعوا فيه حقد وكراهية وحسد وكل الشيء اللي مش مليح واش نزعوا منه من القيم نتاعو تاع جدوده نحاوهم له واحدة بواحدة. ورغم هذا لما خرج انتفض خرج بواحد السلمية واحد الكثافة ما نعرفوهاش في التاريخ. قلنا جامي في اون ريفوليسيون اوسي باسيفيك لي اوسي ماسيف. وين بلاد اللي شفتوا انتوما الشعب اللي كبير وكل يخرج للطريق تقريبا الكل. وين شفتوا انتوما شعب يخرج ومن بعد ما داروا الشيء اللي داروا فيه ورغم هذا ويضربوا فيه ويضربوا باللاكريموجين ويبلعوا له الطريق ويحقروه ويحطوه في الطريق ويطيحوا عليه بالمطرق. ومع هذا سلمية سلمية اضرب ولا دير واش تحب انا عالي عليك ومتحضر عليك وفاطن عليك وعلى بالي بروحي وراني رايح علاه خاطرش انا انظف منك وانا ناس ملاح وانا عندي والدي رباوني مانيش كيما انت. يعني تجي كيما هكا تضرب خوك وما تحشمش تضرب تسرقوا وتقهروا وتعذبوا وتسجنوا وتقتلوا وفرحان بروحك وتروح لدارك مع وليداتك. الحاصل معنا شكون؟ احمد من الجزائر. مرحبا بك خويا احمد. خويا جمال السلام عليكم. وعليكم السلام سي احمد مرحبا خويا. الله يكرمك. شوف سي بور كونتيني دون لو ميم اور ديدي كيما واش تهضر نتايا اليوم اليوم واش صابوا لنا عفسه جديده ولا لو ماركيت بليز ايماج عندك تما لي كاميون بوليس ا غوش ا دروات لي تروتوار لاسقين لاسقين ما يخليكش ترافيرسي تو نو بو با ترافيرسي. اوني اون تران دو لي فواغ انا نشوفوا بهم درك الصوره. هذه وحده زادوا لنا عفسه جديده اليوم فلا مارش يطلقوا لك طوموبيلات سيفيل باناليزي يجيو يكسرونا لا مارش يدخلوا في وسط الغاشي باش يفرقوا الناس. انا ما فوالا ولا سي بور بروفوكي لي جون مي لي جون والله ما عطاو لهم حتى قصه يخليهم يجوزوا روحو خطيونا برك تاك سلمية يعني. وما كانش اللي تاع عليهم وما كانش اللي تعدى عليهم وما كانش اللي يهضر معاهم ما كانش اللي يهضر معاهم روح خطينا برك جوز مي اليوم بلا مارش تاع اليوم جيتي فيير داتر اجيري اخويا العزيز. يافي دو بو موند ناس سيفيليزي الاخوه مالغري هذيك السخانه دايما هذا الماء هذا مي سي انكرويابل يا خويا فوق الصحه جي لا شير دو بول يا اخي. يا خويا الله يبارك هذا ما كان هذه هي والله يا خويا العزيز. انا قبل نشوف واحد الصور نشوف واحد الراجل شفت زوج يعني دو سان كيما فريمون ايمو شفت واحد خونا نعقبناه ديجا ما يهضرش ما يتكلمش يعني ما عندوش الهضره يعني ايموي يعيط من قلبه من العروق نتاعو يعيط يعني. وشفت راجل واحد اخر كبير يمشي ما يهضر حتى مع واحد يمشي ويشحق يبكي يسونغلوتي مي انفوي دون سون فيزاج كي ليتي فيير كوم فو ديت دو سون بوبل. بارك الله فيك خويا العزيز. شكون معنا؟ محمد من قسنطينة. ربيع من البرج مرحبا بك سي ربيع. نعم اهلا بك سي ربيع مرحبا خويا. بك وعلى مالك بك انا من بوزبريز يعني نقول ما ناش بخير. علاه خويا؟ في بوزبريز يقطعوا لا سيرات لا كانت تستغلق بوربواري بالشعب لان الشمال كله يجي للبوربواري روك اخيرا او الله لا يربح والله يعطيه علا الكونسير اللي تقتلوه هو وجماعته ارتقلنا الجزائر الله لا يربحوا. هما ولازم يديروا كيما هكا باسكو البرج
ولات عالميا الناس يتبعوا فيها. دونك سي نورمال يبعث الجردان نتاعو والخفافيش وكذا يدخلوا في وسط الشعب باش يكسروه باش يفرقوه باش سي نورمال باسكو البرج تقلقهم تقلقهم البرج. دارنا الراسيزم دارنا الراسيزم خرج جماعته يقولوا بلي يا القبائل نقبلوكم بالطائرات المرة الجاية تعودوا تهجوا الإعلام تعودوا تعودوا تمالي تمشيو يقبلكم بالطيارات جاي بربي إن شاء الله قريب نتحروا يا خويا قريب إن شاء الله. بارك الله فيك خويا. ومعنا مدام زهراوي من العاصمة. مرحبا بك مدام. الو الو مساء الخير. مساء الخير اختي واش راكي لاباس؟ والله غير الحمد لله الحمد لله ونشكركم مغربيه بارك الله فيك. يعني سي غراس ابونا رانا نشوفوا يعني كلش الحمد لله وانا اللي فرحانه من الشعب الجزائري. انا نتحمل خطاك ونخرج بالفوندغودي فريمون ميرسي راه كميه والحمد لله. ما كاين كيما وش نقول لك الكوغات اللي عندهم لي جان وشابات تبعنا وراني فرحانه بهم سانسيغمون ونطلب ربي ان شاء الله تنصر الجزائر ان شاء الله الشعب ان شاء الله ينصر ان شاء الله ربي ينصرنا ان شاء الله باسكو سانسيغمون وش نقول لك ولا يعطيها له قايد صالح هذا مكان وربي يهديه ربي يعيشك ويعطيك صحتك ان شاء الله وربي ينصر الجزائر. نشوفوا بعض صور تاع خاوتنا اللي راهم في مصر في الصطاد نشوفوا ترى واش يقولوا واش راهم. عجيب وغريب سبحان الله والله فرانشمون جو نتخوف با دو مو. معنا شكون؟ كمال من الجزائر. مرحبا بك سي كمال. مرحبا سي جمال واش راك؟ والله لاباس خويا كمال ربي يعيشك. الحمد لله سي جمال يا خويا نشكروك على الشيء اللي راكم تقولوا به. ربي يعيشك خويا بارك فيك. الامور راهي ماشيه ما شاء الله. ومشيت اليوم؟ مشيت؟ اليوم ما مشيتش اليوم كان عندي واجب عائلي رحت درت الله يسعدك ولكن مشى ولادي شفت كيفاه الا ما كنت الا كنت غير كان ولادي ما سما فيها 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 يا خويا جمال حبيت نقول لك انا القضيه تاع هذاك كنا نهضروا عليها تاع اللي ضربوهم في الحيرات ايوه انا صرات لي واحد القصه في العمره نعم رحت العمرة ومن بعد دخلت دوز ماكازان هكذا باش نقضي. ايه. وكنت نقضي كي قضيت جيت للكونتور باش نخلص. ومن بعد صبت هذاك مول المحل يضرب في واحد ام بنغالي اللي يخدم عنده تما يضرب فيه. ايه صح. شغل انا جيت شوكي رميت له هذيك السلعة جيت خارج. ومن بعد هو شغل قاعد يتلو في مخو. هذيك الغدوة جلست من هذيك الطريق صرت قاعد قدام الباب. شفى عليا عيط لي قال لي يا حاج يا حاج قلت له نعم قال لي البارح تقلقت عليا قلت له تقلقت نعم قلت له حنايا في بلادنا ما الرجال ما يضربوش الرجال نعم تعرف واش قال لي؟ ايه قال لي انت جزائري قلت له الحمد لله كي عرفتني ومن بعد يعني هذه اسمح لي اسمح لي ما سمعتكش مليح واش قال لك واش قال لك؟ قال لي انت جزائري ها؟ قلت له الحمد لله كي عرفتني قلت له احنا ما نضربوش الرجال نعم هذه الحكايه عندنا في وصح حقيقه هما حقارين انا نظر نشوف الصور يضربوا المساكين اللي يروحوا يخدموا عندهم هذوك يضربوهم يضربوا النساء يضربوا كذا الحمد لله احنا ماناش حقارين كيما هما هذا المثل هذا ينطبق على الناس اللي راهي تضرب في الجزائريين في بلادهم. نعم صح. يعني اللي جزائري اللي يضرب جزائري ما هو جزائري. والله ما والله نقولوا موشي راجل. يعطيك الصحة. موشي فحل. اللي يضرب خوه اللي يضرب خوه موش فحل.
بالاخص بالاخص لما خوه سلميه سلميه لو كان مثلا جيت نلو عليك الحجار ولا نشعل فيك النار ولا نضربك بالبارود سي نورمال تاع الدوله، ولكن انا نجي نقول لك سلميه سلميه وانت تضربني شي سي كواز شوف انا نحرر فيه هو يضربني ومولاه رابطه من رقبته. بارك الله فيك خويا العزيز، يعطيك الصحه وربي ان شاء الله تربح الجزائر اليوم. طارق من باتنا، مرحبا بك سي طارق. الو السلام عليكم. عليكم السلام خويا طارق، مرحبا بك. الله يجازيك، واش راكم لاباس الشيخ؟ والله نحمد ربي الحمد لله. انا نحكي على الحراك. واش في باتنا اليوم؟ اليوم في باتنا خويا الحراك اخويا ديما فيها مبادئ نزال تاع الحراك، بصح الندوه اللي داروها لنا الشيخ هذه مش ندوه. وين الندوه؟ هذه المبادره تاعهم هذه. يا ولدي واش المنافقين. ايه وما يحاولوا كيف يسترجعوا الامور، سي نورمال. ايه وباغيين يقسموا لنا الحراك. ايه. عم دخلوا فيها الامازيغ والعرب وداروا الفتن. وي صح. هذه الشيخ ماذا بك الميساج هذا؟ يقول له انا خاوه. يعطيك الصحة. يعطيك الصحة. الشعب الجزائري زامي تكسب والدم هذا ما تليهش الشهداء. نعم. ايه بصح القناة تاعكم. بصح القناة تاعكم تاع المنافقين. علاه اخويا؟ انتوما والله ربي يهديك تقسموا لنا في البلاد، البلاد اللي فيها غير القبائل هذه. ايه صاحبي ما نعرف كيف راك تشوف فيها انت، احنا منافقين ونقسموا غير تهضروا بالقبائل القبائل الشاويه لو كاع ما كانش والله. علاه ما كانش من الهضره هذه؟ احنا ما نفرقوا. شوف سامحني ومن بعد خليك تهضر. احنا انا شوف نتحداك ونتحدى اي كان تجيب لي كلمه واحده منا اللي فرقنا بين جزائري وجزائري. عمرنا ما نفرقوا بين جزائريين، الجزائريين كل خاوة، والجزائريين كل سواسية، والجزائريين كلهم حق في المطالب نتاعهم. إذا أنت عندك مطالب خاصة مرحبا بك، أنت خونا، وإذا القبيلي عنده مطالب خاصة مرحبا به هو خونا، ونسندوه كما نسندو أي إنسان كات. بس هذه تاع منافقين وكذا عيب عليك تهضر هضرة كيما هكا. تفضل أسي. شبالي تخدم التنوفيق. خلاص يا سيدي خلاص، قول ما عندك وسامحنا مالا ما دام احنا تاع منافقين واش تجي دير عندنا. يا السلام عليكم. اي في لامل. شكون معنا؟ عبد الملك من الجزائر، مرحبا بك سي عبد الملك. من رغايا. السلام عليكم. وعليكم السلام سي عبد الملك، مرحبا. واش راك خويا لاباس؟ والله نتكركبوا مع الدنيا ساعه هك وساعه هك تعرف. الحمد لله. ها ولكن استدابا نهضروا حاجه مال. نعم. ها؟ نعم. الو. أنا نسمعوا فيك أخويا، نسمعوا فيك. لا شوف خويا جمال واش راك؟ والله لاباس خويا، يبارك فيك يا سيدي، الله الحمد لله. مليحة. ساعة ساعة يجي واحد كينرفيك، أنت تكون شيخ في برجك. معليش، نعم. تفضل. يسلمك، واش راك شوية لاباس؟ والله نحمد ربي خويا، احنا فرحانين ونستناو شوية مزيرة الحالة، نفرحوا من بعد الماتش إن شاء الله نفرحوا. الله يسلمك. واش راك خويا جمال لاباس؟ والله لاباس خويا، يبارك فيك الحمد لله. تفضل يا سيدي تفضل. الله يسلمك، واش راك شويه خويا لاباس؟ كاين مشكل في التليفون. كاين لا بوزي، التليفون لا بوزي، وانا قاعد تسمى هو تعطل وانا باقي نهضر معاه، هو تعطل ونزيد نهضر معاه، هو تعطل ونزيد نهضر معاه، كنا قادرين نجيبوا فيها الغدوه. معنا شكون اخويا؟ ما عندهم بقى الوقت. جمال من شلف، مرحبا بك سي جمال. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله، مرحبا خويا. كيراكم لاباس؟ والله غاية، الحمد لله. الحمد لله. قبايلي وعربي حنا خوا، ما تعمرش راسك. اكزاكتومون، على بالي وشي ساعة ساعة واحد يقول كلام لي شوية، بصح معليش، الناس كل عندها الحق تقول رأيها على كل حال. ما تسبش برك، ما تطيعش كلام برك. كل جمعة خارجين. أنا واش في الشلف اليوم؟ في الشلف كيف كان؟ الحمد لله سخان. السخانة والحرارة درجة الحرارة 45 ولا، وخارجين كل جمعة. بارك الله فيكم يا خويا، يعطيكم الصحة. جمعة خارجين إن شاء الله ومستمرين إن شاء الله حتى تروح الطغمة هذه الحاكمة. نعم إن شاء الله كل يوم يا خويا. الحاكمة هذه وقفت على الزور وراهي ما خلات ما بقات هي ثلاث العباد. نعم. إن شاء الله صامدون حتى تروح كاع هذه الزمر
الفاسده هذه. صح صح، ان شاء الله ان شاء الله ما عنده مبقى، ان شاء الله نجيبوا لا كوب ونفرحوا وما يكلخوا الناس ان شاء الله. وان شاء الله اليوم الفرحه تاع اليوم والحراك تاع اليوم ولا كوب تاع اليوم خلي هذا النظام هذا لربما يخمم ويعرف باللي المصلحه حتى من المصلحه تاعه هو انه يغادر. هذا الانتصار يكون انتصار للحركة ان شاء الله. ان شاء الله بحول الله. بارك الله فيك خويا، يعطيك الصحه. شكون معنا؟ حسين من زاير، مرحبا بك سي حسين. حسين اهلا بك سي حسين. مانيش نسمع فيك مليح سي حسين. قدرناه. رابح من بجاية، مرحبا بك سي رابح. رابح بنين عوف، رابح بنين عوف. اهلا بك. مرحبا بك. خويا زمان. نعم، تفضل خويا، تفضل، مرحبا. خويا زمان، انت ولا ما ربحت كلك على خير. مانيش نسمع فيك مليح. نعم. حبيت نبعث رسالة لزايد صالح. ايه؟ قولوا قال لك انا تحت بني معوش شيخ غير بريه في الاول غنوه ويسبوا في المنه. اسمع خويا زمان. انا منى ماه؟ قلت لك قول نبعث لك انا زايد صالح في الاول غنوه ويسبوا في المنه. ايه؟ ها؟ ماناش نسمعوا فيك مليح، سامحني اذا قطعت لك الكلام. ماناش نسمعوا تقطع. ايوه ماناش نسمعوا مليح. رابح من بومرداس، مرحبا بك سي رابح. الله يسلمك خويا جمال، واش راك خويا؟ لاباس خويا، يبارك فيك. وانتوما واش راكم؟ والله الحمد لله، وانتوما راكم ملاح؟ والله نحمد ربي، الحمد لله، ربي يدوم الساعه ان شاء الله. عياونا اليوم خويا جمال، عياونا مع السخانه هذيك. بصح شوف والله ما تروحش، ما تروحش خساره ان شاء الله. ان شاء الله ان شاء الله ان شاء الله باذن الله. كيف عياوكم يعني؟ كيف عياوكم يعني؟ عياونا يعني جونا، شوف لحقونا حتى وين يعني، شوف طلقونا من هنا، شوف غلقوا كاع لي روت من هنا، اللي حطوا اودا من هنا كيما يروحوا جيت، وخلوا الكرار يفوتوا باش يكسروا لنا الحراك. ما لقاوش واش يديروا، ولا غير نيفو بزاف طايح عليهم، بزاف طايح عليهم بزاف، وحقرونا طبعوا فينا خسارة عليهم، ولا غير بزاف عليهم يا ايوي. وخرجوا عند العصابه، هما شعب، حنا قلنا هما شعب، راهم خاوتنا، شرطه خاوتنا، مستحيل يحرشوهم علينا هكذا، ولا غير حرام عليهم. ايه بالك يا ديم ربي، بالك بالك يفيقوا مع ارواحهم باللي راهم يديروا في حاجه مش مليحه، ويوليوا ما يضربوش خاوتهم وما يحصروش خاوتهم، وينضموا للشعب تاعهم. خاطر شي غدوه الشعب لما يدي الاستقلال او يعاود يبدل الامور، مثلا الشرطه هذه اللي يديرها الشعب تاع غدوه لما يعود حر، ما يخيرش في وسط البوليسيه اللي يدخلهم غير اللي ما يحشمش واللي يضرب خاوته واللي يطيح الكلام، يخير بوليسيه اللي يعرفوا واش قيمه القانون، واش يقدر الرجال والنساء، واش المعامله، واش ما يضرب الا اذا محتم عليه. فهمت خويا؟ جمال انا ولا غير واحد، شفت واحد الظاهره طفل صغير عنده واحد 10 سنين. ايوه 10 سنين يقول للديفيزيونير وقف قدامه يخزر فيه، كان طبعوا قالوا علاش تحقروا فينا، علاه واش درنا لكم؟ قالوا مصلح كي ربي، قالوا يخلصكم. والله غير مسكين غير هذاك الديفيزيونير غير نقص النص وجا رايح، ما لقاش واش يقول له، 10 في عمره، قالوا راكم تحقروا فينا واش درنا لكم؟ انا سلميه. شفت كيفا؟ يعاودوها لكم، قالوا سلميه رانا، علاه تحقروا فينا؟ شفت كيفا؟ بصح ان شاء الله ما تروحش خساره خويا جمال، رانا منتصرين باذن الله. هذه ما فيها حتى شك، راهي مش رايحه خساره، ورانا رايحين للجزائر الحرة السعيدة الباهية النظيفة اللي فيها القدر للرجال وللنساء، لواحد ما يحقر خوه إن شاء الله كل يوم. بارك الله فيك خويا العزيز. الهادي من الجزائر، مرحبا بك سي الهادي. عبد الهادي من مسيلة. ميلا ميلا ميلا، مرحبا بك سي عبد الهادي. عربي بارك خونا لاباس. والله لاباس خويا، واش راكم ناس ميلا؟ ربي يبارك فيك، الله يهنيك. الحمد لله الحمد لله. انا خفت من الداخل برك، خفت السيد يهبط عليك من دفنه برك. ايوه تفضل تفضل. السيد راه يقول لي انا ماهوش فاهم بالضبط كيفاش خوفنا تعلمنا، ما يتعاملوش اللوم في النهج القضائي فيها الشاويه. ايه نعم. وما يستعملوش. خدنا خدنا. شكون معنا؟
يوسف من فرنسا، مرحبا بك سي يوسف. السلام عليكم الاخ جمال. وعليكم السلام خويا يوسف، مرحبا بك يا سيدي. بيك يعيشك الله، الله يجازيك يا اخي العزيز. هذه مده ما تكلمتش. انا معك. اما معليش او نتلاقاو ان شاء الله باذن الله. ان شاء الله ان شاء الله اليوم ان شاء الله. اما فيما يخص يعني شوف يعني الشعب الجزائري ان شاء الله هذه الفرحه باسكو احنا لاكوب دافريك ان شاء الله تكون فرحه كما يقولوها يعني اوكازيونيل ان شاء الله نفرحوا بها. وب 22 فبراير كان الشعب ديجا موحد وان شاء الله زيد هذا لاكوب دافريك زيد توحدنا اكثر فاكثر ان شاء الله. وشوف بدون رئيس وبدون حكومه بدون قانون بدون ما والشعب الجزائري شوف كيفاه يعني برهن لهم باللي راهو قادر يرفع التحديات والمعجزات. شوف الحمد لله لاكوب دافريك شوف بدونهم وكانوا يشتموا في لي زيترونج يعني في لي زيميغري وهم نصهم 90% من ليكيب ناسيونال ونعتزوا بها ونفرحوا بها وبهم بلهم ديزيميغري ها؟ نعم نعم. ويبكيوا على الجزائر اكثر من اللي يبكيوا عليها هذا الخونه اللي حاكمينها. ما نهضرش على الحراك والحراك لازم يا هذا الثوره لازم تكمل تكمل ما تحبش باذن الله. ولا كان ارادوا هما كما يقولوا يفسدوا علينا. الشعب الجزائري قاعد يقول لهم احنا سراقين اوني با دي كورومبي ما نحبوش الخديعه ما نحبوش كما نحوسوا الاصل نتاعنا وهما يحوسوا لهم باه يفسدوهم كما قلنا في السابق يعني يفسدوهم على جميع الامور يبعدوهم على الاصل نتاعهم. هذا هو المفهوم تاعهم فقط لا اكثر ولا اقل. بصح لازم لا كان دون زين سمان ولا دو سمان ما حبش يفهم هذا النظام لازم يدير يعني كما يقولوا يطلعوا في لابريسيون شويه. وبارك الله فيك خويا يوسف يعطيك الصحه. وهذه كانت اخر مكالمه. نشكركم اللي عيطونا حتى السيد من باتنا اللي عيطنا وقالنا انتم منافقين نشكره بارك الله فيه شاركنا على كل حال ولو يعني جرحنا شويه بصح معليش كل الناس كل واحد يقول رايه على كل حال. من الاحسن تقول رايك ولكن بلا ما تجرح الناس يعني بلا ما تقول كلمه قبيحه. هذه هي الحراك مكمل مواصل بربي ان شاء الله ورايح ويزيد وان شاء الله اليوم النصر للفريق نتاعنا يزيد لنا في الفرحه ويزيد لنا في السلميه. ولا tout ce qu'on souhaite c'est que nos compatriotes qui habitent dans d'autres pays de la diaspora algérienne surtout en France puissent jubiler faire exploser leur joie dans la bonne humeur dans le respect de leur environnement de ce pays où ils vivent qui d'une certaine manière le leur aussi puisqu'ils participent à sa vie nationale puisqu'ils y travaillent puisqu'ils y vivent puisqu'ils y envoient leurs enfants à l'école puisqu'ils s'y soignent puisqu'ils y ont des amis qui sont français et qui aimeraient tellement tellement que ces Algériens ou ces Franco-Algériens ces immigrés ou ces Français qui sont d'origine algérienne se comportent de la manière la plus belle qui soit et qui puissent représenter dignement leur pays et leur peuple qui est aujourd'hui en train de donner une leçon magistrale de civisme, un peuple qui est en train de manifester en millions chaque vendredi sans rien casser, sans rien attenter, sans jamais attenter à la sécurité des autres ou à leur confort. Merci beaucoup. Barakallahu fikoum. Salama.